اي ڀائي ٻانهن سان الله تعالي کي پيار محبت ڪيڏي آهي. حديث شريف جي اندر ايندو آهي هڪڙي عورت آهي ان جي ڪلهي تي ٻار آهي. آيا رسول الله صلي الله عليه وسلم جي مجلس ۾ عرض ڪري يا رسول الله صلي الله عليه وسلم توهان فرمايو آهي ته الله تعالي پنهنجي ٻانهن سان 70 ماڻهن کان وڌيڪ پيار ڪندو آهي. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو ها مان مون صحيح ٻڌو آهي مون ائين فرمايو آهي. اها عورت به چئي يا رسول الله صلي الله عليه وسلم اهي ٻار منهنجي ڪلهي تي آهي اهو منهنجو پٽ آهي. مان چونڊ تي مانيون پئي ٿي پچايان، ڪم ڪار جي لاء ٿوري ٻاهر ڳوٺان وڃان، منهنجو پٽ مون سان گڏ هو. مان جڏهن ٻاهر ڪم ڪار تي وئي آهيان، اهو پٽ سرڪي ڪري چلهه ناڻي جو ڏيئو. مان ڊوڙي ڪري هن جي ٻانهن کي ٽانڊي ۾ پوئي ڏيئو ٻاهر ڪڍيان. مان ماء جي دل اها به برداشت نه پئي ڪري. پر الله تعاليٰ جي حڪم جي اها به دل برداشت نه پئي ڪري منهنجي پٽ جي اڱر سڙي. پوء الله تعاليٰ مان ماء کان وڌيڪ 70 ماء تاڻي پيار کان پوء ڪيئن ٻانهن کي جهنم ۾ سڀ واڻي ڪري اڇليندو. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، قرآن مجيد اندر الله تعالي منهنجو ٻانهو منهنجو محبوب پاڻ ڳالهائيندو آهي. زبان محمد جي هوندي آهي، ڪلام الله جو هوندو آهي، محبوب تنهنجي زبان تنهنجي هوندي آهي، پر ڪلام منهنجو منهنجو محبوب ائين نه ڳالهائيندو آهي. رسول الله صلي الله عليه وسلم جبريل کي موڪليو، جبريل وڃ منهنجي محبوب کي هن عورت جو سوال جو جواب پهچاء. جبريل آيو رسول الله صلي الله عليه وسلم فرمايو، تون به سچي مان به سچو، پر منهنجو رب تون ۽ مان کان به وڌيڪ سچو آهي. الله تعاليٰ فرمايو، اما بيگم مان پنهنجي ٻانهن کان 70 ماڻهن کان وڌيڪ پيار ۽ محبت ڪندو آهيان، پر مان ان جي ڪري محبت ڪندو آهيان جو منهنجو ٻانهو منهنجو قدر سڃاڻي منهنجي در تي اچي مان الله کي الله سمجهي. توهان پاڻ ڏٺو هوندو ڪو ماڻهو جيڪڏهن ابي اما جو جيڪڏهن نافرمان ٿي وڃي ته ابو اما انهن کي گارو ڏيندا، پنهنجي ملڪيت مان ڪڍي ڇڏيندا آهن. خدا جي ذات جو قسم آهي، طعنا ڏيندا آهن، زمين مان ٻاهر ڪڍي ڇڏيندا آهن، چوندا آهن تون اسان جو اولاد ئي ناهين. جڏهن ٻانهو پنهنجي پٽ پنهنجي ماء کي ماء نه سمجهندو آهي، جڏهن ڇڏي ڏيندو آهي، ماء ابي اما جو قدر ڇڏي ڏيندو آهي، تڏهن ماء بددعائون ڏيندي اٿس. پر توهان ڏٺو هوندو ننڍي عمر ۾ توهان کي ابو اما مٽي ۾ ڀرجي ڪري ايندا هئا، گلي سان ملائي ڪري ڪپهه ڇڏي ڪري سائو دٻي ڪري آئيندي هئي. توهان اهڙي پليتي سان ڀرجي ڪري ايندا هئا، توهان کي سائو ڪري اچائي نوان ڪپڙا پارائيندي هئي ۽ سمجهائيندي هئي پٽ مٽي ۾ نه وڃجانء نوان ڪپڙا خراب ٿي ويندئي. پر جڏهن اهو وڏو ٿي ابي اما جو نافرمان ٿيندو آهي. جڏهن سمجهه وارو ٿيندو آ، 6 7 سالن جو جڏهن شرارتون ڪرڻ شروع ڪندو آ، 10 12 سالن جي اندر جڏهن اها اولاد ساڳي ننڍي هوندي سان پيار محبت ڪندي هئي ابو امان جي ذات، پر جڏهن اهو وڏو ٿي نافرمان ٿيندو آ، ابو امان به ڌڪا ڏيندا آهن. الله رسول محمد جڏهن ٻانهو پنهنجي رب جو رب نه سمجهندو آهي، پوء الله تعاليٰ پنهنجي رحمت مان ائين ڌڪاري ڇڏيندي آهي. جيئن ابو امان پنهنجي اولاد کي ڪڍي ڇڏيندا آهن. جيڪو ماڻهو پنهنجي رب کي رب سمجهي الله کي الله سمجهندو اهو بي نمازي نه رهندو. بادشاهه سڏي، وڏيرو سڏي، زميندار سڏي، خانوار سڏي. جڏهن ڪنهن ۾ ڪم ڪو پيو فاصلو هوندو آهي، هو ان ڳالهه جو چوندو آهي، توهان اسان جا ايندا، اسان جو ڪم فاصلو هوندو آهي. خدا جي ذات جو قسم آهي، الله جي ذات سڏيان، مسلمان نماز نه اچي، مسلمان موٽي وري الله جي دربار ۾ نه اچي. اهو بادشاهه اهو فرمائي، ليس الله باحڪم الحاڪمين، مان الله تعاليٰ بادشاهن جو بادشاهه. پاڪستان وارا تون هڪڙي پاسي، سڄي ڪائنات جا بادشاهه گڏجي آيا پر الله جي سامهون ڪجهه نه آهن. اهي ته معمولي آهن پئسن هڪڙي سيٽ بدران سيٽ کان الله اڪبر الله ليس الله باحڪم الحاڪمين. مان الله کي ڪنهن جي پرواهه ناهي، نه بادشاهن جي، نه وزيرن جي، نه فقيرن جي، نه نبين جي، نه ولين. مان الله تعاليٰ الله الصمد آهيان. بي نياز آهيان. منهنجي دل جيئن چوندي آهيان الله ڪندو، مان ڪنهن جو محتاج ناهيان. جڏهن ماڻهو مان الله کي الله نه سمجهندو آهي ته مان پنهنجي رحمت مان ان کي ڪري ڇڏيندو آهيان.